مطالبو رب پاڻ ڪيو، حبيبن جي زبان مان لفظ قل چئي الله پاڻ مطالبو ڪيو، ڇو ته رب ڏٺو پئي، رب کي خبر هئي ته اهڙا به نامراد پيدا ٿيندا جيڪي مصطفيٰ جي سهري کي گهٽ وڌ ڳالهائيندا، ابوبڪر کي ڳالهائيندا، سهڻي عمر جي شان ۾ گستاخي ڪندا، عثمان ذوالنورين کي گهٽ وڌ ڳالهائيندا، ڪي وري خارجي اهڙا دشمن پيدا ٿيندا جيڪي مولا علي جي شان ۾ گستاخيون ڪندا، حيدر ڪرار کي ناشائسته لفظ ڳالهائيندا، ڪي اهڙا به پليت پيدا ٿيندا جيڪي امام حسين عالي مقام کي باغي ۽ لٽيرو سڏيندا، اهڙا به نامراد پيدا ٿيندا جيڪي نبي جي گهراڻي جي مٿان الزام تراشيون ڪندا، ان جي ڪري رب قرآن ۾ اڳي ئي لکي ڇڏيو ته لا اسالڪم عليه اجرا الا المودة في القربي. او منهنجا سهڻا نبي، پنهنجي رسالت جو اجر ٻيو نه گهرين، ٻيو ڪو مطالبو نه ڪرين، پر هيء ڳالهه منهنجي چئين ته منهنجي اهل بيتن سان، منهنجي گهراڻي سان، منهنجي قرابت دارن سان محبت رکجو.